وڃ وڏي حالت آ ورڪ تي سائين ورڪ تي ٿو وڃجي ڏاڍي بيعزتي ڪئي اٿن ايڏي ذليل ڪيو اٿن نه پاڻي پياريو اٿن نه ڪٿي چانهه پياري اٿن بک مري آئون ڇورو ڀلا ڪيڏانهن ويو اڙي ڇورا ڪيڏانهن او گيدوڙا جي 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 ڀوتار. پاڻي کڻي آ ذليل ٿي آ. ڀوتار پاڻي. هي هي پاڻي آ هي آڱري هي ڇا هي آڱريون ٻڏيون پيون آهن اٿئي ڪونه اٿئي شرم حيا اٿئي ڪونه اٿئي اڳي ٻاهران ذليل ٿي آيو وري هتي ذليل پيو ڪرين. بابا پاڻي کڻي آيو آهين. هي پاڻي ائين کڻي اچبو آ اخلاق سان کڻي ويو ڊش وري مٿان ڍڪ ڏئي پوء کڻي اچبو ٻاهر عزت ڪانهي هتي پنهنجي بنگلي ۾ به عزت ڪانهي ڇا. اڇا معنيٰ ڍڪي کڻي اچان. ها ڍڪي کڻي ايندو ڪر. ڊش ۾. ها. ها پوء اهو وڃان ٿو بابا. ها حاضر. بيڪار بيڪار ماڻهن مارجي آ سو ها بيڪار بيڪار ماڻهو هي چوندا آهن سنڌي قوم سڌرندي اهي سڌرندي نه اها ئي حالت لڳي پئي آ. بابل. اڙي هي ڇا ۾ کڻي آيو آهين منهنجا پيء ڇا ۾ کڻي آيو آهين. ڀوتار ماڻهن ۾ توهان جي عزت ايتري آ ته هاڻي گهر ۾ به ايتري هوندو نه بابا. هي پاڻي کڻو. پنهنجي گهر ۾ به عزت ڪانهي ڇا. اڙي بابا اهو جيڪو اليڪشن ۾ بيهندو آ نه ان جي ائين حالت هوندي آ. بسم الله ڪيو بسم الله ڪيو. ٻاهر به عزت ڪانهي گهر ۾ به عزت ڪانهي نه. وڃ بيستا جوتا کڻي آ مان جوتا لاهيان منهنجا پير پچي پيا آهن ڀڄائي ڀڄائي منهنجا لهه پٽي ڇڏيا اٿن وڃ وڃ جلدي آ جلدي آ ذليل ڪري ڇڏيو هي ڏس ڏسو سڀ بريانيون کائي آ ذليل ڪري آ هتي اسان کي. السلام عليڪم ڀوتار هي ڪيو ڇا اٿئي هي ڇا ڪيو اٿئي. صاحب توهان چئو نه فضيلت سان هر شيء کڻي ٿو ڪري. پوء جوتا فضيلت سان کڻي آيو آهين هي تال ۾ وجهي آيو آهين. بابا توهان سر ڀوتار چئو نه. هڪڙو ذليل ٿي آيا آهيو تان ذليل ٿي آيا هل ڪوٺا جوتا کپن مونکي هل هل ذليل ڪري ڇڏيو آهي جوتا جوتا به ڊش ۾.